اے سئیں دا کرم۔ ہݨ ݙیکھساں عاشق کیڑھا ہے۔ اے سئیں دا کرم، رہ ڳئے ساݙا بھرم، عیباں والا جا شکلاں بچا چھوڑے نی۔ تہاݙا احسان ہے، اے تہاݙا دان ہے، ساݙے عیباں اتے پردے پا۔ جیندا بندہ ہتھ چا کے سبحان اللہ۔ کہ آ کے کیتا طواف جئیں کعبے کوں ݙے، بچہ نادان جڳ سئیں محابے تہاݙے۔ توں ہیں ختم الرسل، توں ہیں مختار کل، ہاسے بے مل مگر مل ودھا چھوڑے نی۔ اے سئیں دا کرم۔ بڑی لمبی نعت شریف ہے، ہک شعر ٻیا پڑھدا پیاں، توجہ ہے۔ اساں جرم کولوں نئیں کنارہ کیتا، آقا تہاݙی رحمت مگر نئیں گوارا کیتا۔ توں کریم جھیاں، توں رحیم جھیاں، اے کوجھے کجڑے ناویں اپݨے لا چھوڑے نی۔ اے سئیں دا کرم، رہ ڳئے ساݙا بھرم، عیباں والا جا شکلاں بچا چھوڑے نی۔ تہاݙا احسان ہے، اے تہاݙا دان ہے، ساݙے عیباں اتے پردے پا۔ خوش ٻیٹھے جیڑھا ہتھ چا کے سبحان اللہ۔ سرکار امام الانبیاء دی پاک ذات دے غلامو توجہ، عیسیٰ علیہ السلام دی قوم ہے، قوم عیسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام دی قوم ہے، عیسیٰ علیہ السلام دی بارگاہ وچ آئی ٻیٹھی ہے۔ آہدی ہے، وے سوہݨا، او فلاں جیڑھا دھوٻی ہے، اساں اوکوں کپڑے ݙینے ہیں دھووݨ واسطے، او ساݙے کپڑے چرا گھندے۔ دعا فرما، اللہ اوکوں موت ݙیوے۔ سیدنا عیسیٰ علیہ السلام فرمائے، جوانو، پریشان نہ تھیوو، کل مر ویسی۔ جیندی توجہ ہے تاں۔ عیسیٰ علیہ السلام فرمائے، جوانو، پریشان۔ آہدن، سئیاں کیویں؟ فرمایا، مر ویسی۔ قوم خوش تھی ڳئی ہے، ساری واپس ول ڳئی ہے۔ سویر تھئی ہے، او دھوٻی کپڑے چاتن سی، کپڑے دی ڳنڈھڑی ٻدھ کے سر تے رکھی سی، گھر وچوں روٹی پکوائی سی۔ ترائے روٹیاں جوان کنڈ ٻدھن جو میں ݙینہہ کوں بکھ لڳسی، روٹی کھاساں۔ کپڑے وی دھوندے تے روٹی وی کھاساں۔ اے ترائے روٹیاں ڳنڈھ ٻدھ کنی جوان ٹر پئے۔ رستے دے اندر جوان ملے، ہک جوان ہے، کمزور ہے، لاچار ہے، بکھا ہے۔ آہدے، وے جوانا، مہربانی فرما، کرم نوازی فرما، میکوں بکھ لڳی ہے، میکوں روٹی ݙیواویں ہا، کوئی شے کھاوݨ دی ݙیویں ہا۔ اوں جوان ایویں اپݨی روٹی ڳنڈھ کھول کے ہک روٹی ݙتی ہے منگݨ والے منگتے کوں، کیونکہ اوں جو آکھے میکوں اللہ واسطے ݙیویں ہا، اللہ دا ناں گھدے سی۔ بس اوں جوان رب دے ناں تے ہک روٹی ݙتی ہے۔ جلے روٹی گھن کے جوان ہٹے پچھوں تے آہدے، اے جوانا، اللہ تیݙی عمر اچ برکت پاوے۔ تیں رب دے راہ تے ݙتے، اللہ تیݙی عمر اچ برکت پاوے۔ کیا آکھے سی؟ سارے الاؤ چا، سارے الاؤ چا۔ اللہ تیݙی عمر اچ، اللہ تیݙی عمر اچ برکت پاوے۔ نبی دے دیوانو، توجہ فرماؤ۔ اے جوان اڳوں تے ٹرے، دھوٻی دے سر تے کپڑے ہن، اے ویندا پئے، لیکن ایکوں پتہ کائنی جو موت میݙی انہیں کپڑیں دی ڳنڈھڑی اچ ہے۔ موت کپڑے دی ڳنڈھڑی اچ۔ ایں جوان کوں خبر کائنی۔ اے ایویں جوان ٹرے، اڳوں ٻیا آ ڳئے منگتا۔ آہدے یار بکھا ہاں، مہربانی کر کوئی چیز کھواویں آ۔ اس جوان نے جیڑھی کھاوݨ واسطے روٹیاں ٻدھی ودا، اوں ݙوجھی روٹی اوں منگتے کوں ݙتی ہے۔ جݙاں منگتے روٹی گھدی ہے، او جوان آہدے، جوانا، اللہ تیݙی لمبی عمر کرے۔ روٹی ݙوجھی لڳی ڳئی ہے، جوان دعا ݙوجھی ݙے ڳئے۔ توجہ ہے؟ توجہ نبی دے دیوانو، توجہ۔ جوان روٹی توجہ ہے؟ نہ، نہ، تہاݙی توجہ توں صدقے تھی۔ اچھا، ہݨ ہک بندہ جیندے وچ جان ہووے، حاجی اشرف اٹھی کے نعرہ سݨا، نعرہ مار، ہک واری چس آ ونڄے۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ توجہ ہے وے یار؟ توجہ وے یار، توجہ۔ آؤ نبی دے غلامو، توجہ۔ میݙے مرشد کریم تشریف فرما ہن۔ او جوان، او آہدے، اللہ یار تیݙی لمبی عمر کرے۔ او جوان روٹی گھن کے لڳا ڳئے۔ اے جوان اڳوں تے ٹرے، ٻیا منگتا آ ڳئے، او آہدے، یار اللہ واسطے کشے ݙیویں آ، بکھا ݙاڈھا۔ اس بندے نے، ایں بندے تریجھی روٹی جیڑھی گھدی ودے، او تریجھی روٹی اوں جوان کوں ݙتی اس۔ اے قوم کہیں دی ہے؟ عیسیٰ علیہ السلام دی ہے، اللہ دا نبی عیسیٰ علیہ السلام۔ لیکن نبی دے غلامو، اے عیسیٰ نبی دا غلام ہے، کلمہ پڑھدے، اے اللہ دے راہ تے ودا ݙیندے، پر ساݙے نبی دے غلام دیاں کیا شاناں ہن؟ ساݙا نبی جیڑھا سارے نبیاں توں افضل تے اعلیٰ ہے، ایں واسطے میݙے اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ امام احمد رضا فرمیندن، خلق سے اولیاء، اولیاء سے رسل، خلق سے اولیاء، اولیاء سے رسل، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی۔ ہتھ جھکا چاہیدا نہ ہووے۔ سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہو اعلیٰ ہمارا۔ کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، اور کیا خبر کتنے تارے کھلے چھپ گئے، پر نہ ڈوبے، نہ ڈوبے۔